مولائے کائنات، تساں مومنین دا ٹر آیا، ساݙا پڑھݨا، بانیان دا فرش عزا، میݙا اللہ اپݨے پاک دربار اچ قبول اتے منظور فرمائے۔ الہی آمین۔ جتنے عزادار، ماتمدار، تساں مولا دے ذکر اچ آئے ہو، یا ٻئے عزادار جیڑھے آسن، میݙا اللہ ساریاں دا ٹر آیا، ساریاں دیاں نیک دعاواں، شرعی حاجاتاں اپݨی پاک دربار اچ قبول فرمائے۔ الہی آمین۔ جتنے عزادار بیمار ہن یا عزاداراں دے ٻچڑے بیمار ہن، میݙا اللہ انہاں نوں شفائے کلی عطا فرمائے۔ جتنے عزادار بے روزگار ہن، میݙا اللہ انہاں نوں برسر روزگار فرما۔ جتنے عزادار بے اولاد ہن، میݙا اللہ انہاں نوں نرینہ اولاد عطا فرما۔ اپݨیاں دعاواں دی قبولیت واسطے ہک باآواز بلند صلوات۔ دعا واسطے آکھیا ڳیا ہے، جتنے عزادار بے اولاد ہن، میݙا اللہ انہاں نوں نرینہ اولاد عطا فرما۔ ایاز علی، انہاں واسطے دعا پئے منگدے ہیں، میݙا اللہ بیٹے دی اولاد عطا فرما۔ الہی آمین، الہی آمین۔ سارے مل کے باآواز بلند نعرہ حیدری۔ یا علی، علی دے ناں چاوݨ نال ختم قرآن دا ثواب حاصل کرو۔ باآواز بلند نعرہ حیدری۔ یا علی۔ جہاں ہو ذکر پنجتن وہ گھر آباد رہتے ہیں۔ بسم اللہ، بسم اللہ، مولا آباد رکھے۔ جہاں ہو ذکر پنجتن وہ گھر آباد رہتے ہیں، ذکر کرنے والے ہر پل 12 کو یاد رہتے ہیں۔ بسم اللہ، مولا آباد رکھے۔ ذکر کرنے والے ہر پل 12 اماموں کو یاد رہتے ہیں، مگر جس گھر نے بھی رکھا ہے بغض 14 سے، قسم خدا کی وہ گھر سدا برباد رہتے ہیں۔ سبحان اللہ۔ بسم اللہ، بسم اللہ، مولا آباد رکھے۔ کرب و بلا کی جنگ کا انجام دیکھیے۔ اگر توهان ٿورو ڳالهائيندؤ ته توهان کي به لطف ايندو. ڪرب و بلا کی جنگ کا، هي جيڪي 10 ڏينهن ۾ ڪربلا ۾ جنگ ٿي هئي. کرب و بلا کی جنگ کا انجام دیکھیے، بے گھر یزید ہو گیا، گھر گھر حسین۔ واہ واہ۔ بسم اللہ۔ بے گھر یزید ہو گیا، گھر گھر حسین ہے۔ تشنہ لبوں کی بھیڑ لگی ہے سبیل پر، پیاسی ہے کائنات، سمندر حسین۔ بسم اللہ۔ پیاسی ہے کائنات، سمندر حسین ہے۔ مولا دی ذات، باآواز بلند صلوات۔ ول بھی سارے مل کے باآواز بلند صلوات پڑھو۔ اللہم صل علی۔ ہے توجہ تے ہک ݙوجھی رباعی پڑھاں۔ مولا ممتاز بھائی دی زندگی دراز فرماوے، مولا ممتاز بھائی دیاں نیک دعاواں قبول فرماوے، مولا تساں سارے عزاداراں دیاں نیک دعاواں قبول فرماوے۔ بسم اللہ۔ جب سے ہے کی حسین نے آباد کربلا۔ مولا جو قسماں دل ٺري ويندو. توجہ ڪجو، سمجهدار مومنم، سڀئي عزادار مجلسي مومنم منهنجي سامهون ويٺا آهو. جب سے ہے کی حسین نے آباد کربلا، کرنے لگی ہے دین کی امداد کربلا۔ ہاں، وڏي مهرباني۔ کرنے لگی ہے دین کی امداد کربلا۔ سمجهندؤ توهان پاڻ، کرنے لگی ہے دین کی امداد کربلا۔ شامل تھے جتنے لوگ بھی قتل حسین میں، جاتی نہیں کسی کی بھی اولاد کربلا۔ واہ واہ واہ۔ سبحان اللہ۔ بسم اللہ۔ جب سے ہے کی حسین نے آباد کربلا، کرنے لگی ہے دین کی امداد کربلا۔ شامل تھے جتنے لوگ بھی قتل حسین میں، جاتی نہیں کسی کی بھی اولاد کربلا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ جاتی نہیں کسی کی بھی اولاد کربلا۔ اتھائیں میں ہک ݙوجھی رباعی پڑھداں۔ 72 کے مقابل تھے کربل میں جو لعین، شبیر کے ماتم میں وہ آیا نہیں کرتے۔ جن کے بڑوں نے مال کھایا ہو یزید کا، وہ لنگر حسین کبھی کھایا نہیں۔ یا علی، بابا دے بلا نعرہ حیدری۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. معطر کرو زبان، صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، بآواز بلند صلوات۔ فرمان مصطفیٰ دا ہے جنت حسین، حسین دی۔ بسم اللہ۔ مولا دی قسم ہے، تہاݙی دل وچ قبر حسین ہے۔ حسین دا ناں آوے، اکھاں وس پوندیاں۔ ہائے۔ اے او حسین، ماء کنگھی ݙیوے ہا، ہک وال ٹٹ پووے ہا، سیݨ زہرا سارا ݙینہہ روندی رہ ونڄے ہا۔ بسم اللہ، بسم اللہ۔ سید ہو کے مسلماناں تے سوال ہے، کیڑھا جرم آ حسین دا؟ ہائے، ݙاہویں والے ݙینہہ کوئی تیر ماریا، کوئی پتھر ماریا، کوئی نیزہ ماریا۔ جیکوں کائی چیز نہ لبھدی ہئی، غریب دے زخمی بدن تے کربلا دی تتی ریت ماریا۔ جیندی بھیݨ دروازہ خیام تے قرآن سر تے چا کے آہدی ہئی، نہ مارو، میݙا ہکو حسین۔ بسم اللہ۔ حسین تاں امیراں دا وی امیر ہے۔ بسم اللہ۔ پاک نبی دا فرمان پیا پڑھداں، فرمان مصطفیٰ دا ہے جنت حسین، حسین۔ بسم اللہ۔ ایہو حق ہے۔ مولا دی قسم ہے، جو حق ادا پئے کریندے۔ جنت دا مل ہئی مومنا۔ او مومنا، محبت حسین، حسین، حسین دے در تے جنت کیݙی سستی ہے۔ بسم اللہ، جیکوں گھنݨ دا ݙا آوے، پنݨ دا ݙا آوے۔ بسم اللہ، بسم اللہ۔ جنت دا مُل ہئی مومنا، محبت حسین، حسین۔ سارے ایں نیت تے آئے ہو، ونڄ کے اوکوں پرچاؤں جیکوں کربلا وچ کہیں نہ پرچایا۔ قاتل کوں آکھے ݙردیں، خنجر چلا، چلا، میݙا غازی جو کوئی نہیں۔ جی بسم اللہ، بسم اللہ۔ حسین آہدے شمر کیں توں ݙردیں، او ݙیکھ میݙا عباس بازو قلم کرا کے ستا پئے۔ خنجر چلا، چلا، آخر کریسی یاد شرافت حسین، حسین، حسین۔ کیݙا کریم حسین ہے۔ جی بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ میں پیا پڑھداں کائنات دی کل غم غربت دا ہے ݙوجھا نام سکینہ۔ او زندان دی ریت کوں سمجھ لئے جیں پیو دا زخمی، زخمی سینہ۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ کائنات دی کل غم غربت دا ہے ݙوجھا نام سکینہ۔ او زندان دی ریت کوں سمجھ لئے جیں پیو دا زخمی، زخمی سینہ۔ جیڑھے رووݨ آئے ہو، معصومہ کوں پرچاوݨ آئے ہو، بی بی نوں پرچاوݨ آوے۔ بی بی آہدی ہے، سجاد بھرا، میں مر ونڄݨا ہے۔ ہو جݙاں ٹرسی پاک سفینہ، او کر دفن نشان مٹا چھوڑیں، متاں آوے شمر، شمر کمینہ۔ ہائے ہائے ہائے۔ انہاں مظلوماں دے غم وچ کوئی عزادار ہائے کرے نا، مولا دی قسم ہے، اس دا بھی وݙا اجر ہے۔ روݨ والے ہو، ایہا سکینہ، مولا تساں کوں او زندان ݙکھاوے، مولا تساں کوں شام گھن ونڄے۔ او زندان ݙیکھو جتھاں بابا بابا کر کے روندی ہئی۔ ہائے سکینہ، ہائے سکینہ۔ بابا بابا کر کے روندی ہئی۔ میں ݙیکھ آیاں، جیڑھے ڳئن او ݙیکھ آئن۔ مولا تساں کوں شام والی او بازار ݙکھاوے جتھاں بی بی زینب چادر منگدی رہی۔ ہائے۔ بہت بڑی مقبول مجلس ہے۔ روݨ والیو، جݙاں زندان اچ ہئی نا سکینہ، صبح the time ہووے ہا، زندان دے اتوں پکھیاں دا گزر ہووے ہا۔ سکینہ پچھیا، پھپھی اماں، اے پکھی کن پئے ویندن؟ بی بی زینب آکھیا، سکینہ، رزق دی تلاش اچ پئے ویندن۔ جݙاں شام ہووے ہا، وت پکھیاں دا گزر ہووے ہا۔ وت معصومہ پچھیا، پھپھی اماں، ہݨ اے پکھی کن پئے ویندن؟ سکینہ دیاں چوٹیاں تے بوسہ ݙیکھ کے بی بی زینب آکھیا، شام the time ہے، اپݨے گھراں دو واپس پئے ویندن۔ رو کے آہدی ہے، پھپھی اماں، کݙاں او ٹائم we آسی جو اساں وی اپݨے گھراں دو ویسوں؟ بی بی زینب آہدی ہے، سکینہ، اساں ساریاں وطن ونڄݨا ہے، تینوں شام دے وچ دفن ہووݨ۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے حسین، ہائے سکینہ، ہائے سکینہ۔ رووݨ والیو، ہک بند تہاݙی دعا واسطے پیا پڑھداں، مولا دی قسم ہے، دعا ذہن اچ رکھو۔ ہو سڳدے کہیں دے پاسے نال ایں سائݨ دا بھرا مولا سجاد آیا ٻیٹھا ہووے۔ رووݨ والیو، جݙاں زندان شام اچ میݙی سئیݨ دا روح پرواز کر ڳئی ہے نا۔ ہائے سجاد تیݙی غربت، ہائے ہائے، روح پرواز کر ڳئی ہے۔ سجاد رت رو کے آہدے، ݙاݙی فضہ، جی مر ونڄئی ماء، ݙاݙی میݙی بھیݨ نوں غسل ݙے۔ ہݨے مولوی صاحب پڑھدے پئے ہن، ݙاݙی میݙی بھیݨ نوں غسل ݙے۔ رووݨ والے، جݙاں دیر تھئی ہے نا، سجاد رت رو کے آہدے، ݙاݙی میݙی بھیݨ دے غسل کوں دیر کیوں کیتی ہئی؟ حسین کوں رووݨ والے، او فضہ منہ تے ماتم کر کے آہدی ہے، سجاد میں کیا کراں، زنجیر نہیں لہندے، ہائے وے بھیݨ تیݙی دے، او میݙا قیدی پتر سجاد، زنجیر پئے وسدن ہݙیاں وچ، او منہ بند ہو ڳئے زخم۔ یا حسین جی، جی بسم اللہ جی۔ او زنجیر نہیں لہندے، ہائے وے۔ فضہ منہ تے ماتم کر کے آہدی ہے، سجاد میں کیا کراں، زنجیر نہیں لہندے، ہائے وے بھیݨ تیݙی دے، او میݙا قیدی پتر سجاد، زنجیر پئے وسدن ہݙیاں وچ، او منہ بند ہو ڳئے زخم۔ جی، جی بسم اللہ، جی بسم اللہ، جی بسم اللہ۔ زنجیر نہیں لہندے، ہائے وے بھیݨ تیݙی دے، او میݙا قیدی۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ رووݨ واسطے تاں ایہو ہی کافی ہے نا، غربت سجاد دی۔ فضہ منہ تے ماتم کر کے آہدی ہے، سجاد میں کیا کراں، زنجیر نہیں لہندے، ہائے وے بھیݨ تیݙی دے، او میݙا قیدی پتر سجاد، زنجیر پئے وسدن ہݙیاں وچ، او منہ بند ہو ڳئے زخماں دے۔ سݨسو فضہ آہدی کیا کری۔ جی۔ فضہ آہدی ہے، نہیں سمجھ آندی ہݨ کیا کرݨا ہے۔ او پئے ویݨ آندن زہرا دے، جݙاں ہتھ لیندی آں کب میت ویندی ہے، گھن اتنے درد زخم ضیا۔ او زنجیر نہیں لہندے، ہائے وے بھیݨ تیݙی۔ جی بسم اللہ، بسم اللہ۔ زنجیر نہیں لہندے، ہائے وے بھیݨ۔ جے رو پئے ہو، ہک ہور بند پڑھاں۔ مولا تہاݙا روݨ قبول فرماوے۔ غسل مل ڳئی ہے، سجاد دے زخمی ہتھاں تے بھیݨ دا میت چایا۔ اے سجاد زندان توں ٻاہر آئے، قبرستان آئے، کھٹی کھٹائی قبر ملی ہے۔ نواب، مولا تہاݙی عزاداری قبول فرماوے، کھٹی کھٹائی قبر ملی ہے۔ سجاد نے ارادہ کیتا ہے جو سکینہ دا میت قبر چ لہاواں، یا قبر چوں ݙو ہتھ ظاہر تھئے ہن۔ سجاد آہدے کوݨ ہے؟ آواز آئی ہے، میکوں سنڄاݨ، میں اکبر آیاں۔ ہائے ہائے، میں اکبر آیاں۔ سجاد آہدے، اکبر توں کیوں آئیں؟ رووݨ والے، اکبر آہدے، آیاں معافی منگݨ سکینہ توں۔ او میݙے شہر چ زخمی تھئی اے، میݙی نگری دے وچ شمر کنوں بے جرم مریج مری۔ یا حسین۔ جی، جی، او آیاں معافی منگݨ سکینہ توں، او میݙے شہر چ بسم اللہ۔ آیا معافی منگݨ سکینہ توں، او میݙے شہر اچ زخمی تھئی اے، میݙی نگری دے وچ شمر کنوں بے جرم مریندی۔ ہائے، مولا گواہ ہے جݙاں تساں عزادار کوکاں مار کے روندے ہو۔ ایہا سکینہ آہدی پھپھی اماں، اگر ایہے مومن ݙاہویں والے ݙینہہ ہوون ہا تے شمر میݙے در نہ لہا۔ ہائے ہائے۔ جی۔ ہائے ہائے، بسم اللہ۔ مومن آہدے سجاد دے ہتھ تاں ٻدھے ہوئے ہن۔ ہائے ہائے، دفن سکینہ کوں کیویں کیتا؟ روݨ والے ہو، مولا سجاد واپس آئے، بی بی زینب آہدی ہے، سجاد سکینہ نوں دفنا آئے۔ بند سمجھ آ ڳئی ہے تاں روݨ کیتے کافی ہے۔ سجاد بھیݨ نوں دفنا آئے۔ روݨ والے ہو، سجاد رت رو کے آہدے، پھپھی اماں، کیا ݙساواں، جیویں قیدݨ ہئی، اوویں دفن کیتی، او زنجیر لہا نہیں سڳیے، میکوں قبر دے وچ وی نہیں بھلݨا، اوکوں کفن پوا نہیں۔ ہائے ہائے، یا حسین، ہائے سکینہ۔ او جیویں ہے دستور جنازیاں دا، اوکوں کفن پوا نہیں سڳیاں۔ او جیویں وارث قبر بݨیندے ہن، اوندی قبر بݨا نہیں سڳی۔ بس، قصیدو نہ تھو پڑھاں۔ بسم اللہ، ویݨ تھو پڑھاں۔ مومن مون کي لکي به موڪليو آ ويڻ جي لاءِ۔ مولا جو قسم آ، اگر نه پڙهندم هن جي دل ناراض ٿيندي. اها سڪينه، هائي هائي، جيڪي بابي جي دل جو تعويذ هئي. ۽ مولا جو قسم آ، مان جٿي به نواب هي ويڻ پڙهيو آ نه، هي معجزي وارو ويڻ اٿو، توهان دعا ذهن ۾ ڪجو. روئڻ وارو، جڏهن پيءُ جي لاش تي آئي هئي نه سڪينه، هائي هائي، ڏکيا ويڻ پئي ڪري، روئي چئي پئي، او منهنجا مظلوم بابا، او منهنجا الله راسي بابا، او منهنجا ڪنهن کي ڪجهه نه چوڻ وارا بابا. بابا مون کي ڏس نه، مان اها سڪينه هان. بابا مون کي ڏس، جنهن کي جهولي ۾ سمهاريندو هئين. بابا جنهن کي لوريون ڏيندو هئين. بابا هي ڏس، هي شمر منهنجا ڪن زخمي ڪيا آهن. هائي هائي. بابا هي شمر مون کي چماٽون هنيون هن. بابا مان توکي ڏيکارڻ آئي آن. روئڻ وارؤ، ويڻ پئي ڪري يا شمر چئي ٿو، سجاد سڪينه کي اٿار ته هلون شام، نه هجي ها شام نه رلن ها زهرا جون ڌيئون. روئڻ وارؤ، سجاد چئي ٿو، سڪينه ڇڏ بابي جي لاش ته هلون شام. جڏهن شام جا الفاظ سڪينه جي ڪنن تي آيا، حسرت ڀرين نگاهن سان سجاد ڏي ڏٺائين، پنهنجي پڦي ڏي ڏٺائين، وري پنهنجي بابي جي لاش ڏي ڏٺائين. روئڻ وارو، بابي جي لاش ڏي ڏسي، سڪينه روئي ڪري چئي ٿي، بابا موڪل آ، سڪينه شام وڃڻ واري. بابا آ حقي آ، هر دادا سيني تي هٿ هڻي.